چوٹی زرین کنے، چٹ آلے روڈ کنے جیلے بندہ ڈی جی خان آندے، رستے اچ اے نہر دا واہ ہے۔ چھوٹا جیہاں مسئلہ ہے، صرف پل بݨاوݨی جا تے۔ اساں حکومت وقت کنے التجا کریندے ہیں، تساں ووٹ وی گھندے وے، راہ بݨا ݙیوݨا کتنا وݙا ثواب ہے، اجر ہے۔ خدا دا ناں ہیوے، مہربانی کرو، عوام شودی کوں سہولیات ݙیو۔ ذلیل تھئی پئی عوام ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ ݙیکھ ہݨ شودے کتنا تنگ تھئے پن۔ اے اڄݨ نہر ڈھہہ ڳئی، مٹھی تھی ڳئی ہے۔ پہلے 4 گھنٹے ٻہوں زیادہ ہئی ہے، جیڑھی خالی جا ݙیہدے پئے، اے فل ہئی علاقے آلے آکھے۔ ادا ݙیو حال، حکومت کنے خوش ہیوے؟ کیا سہولت ݙتی پئے نے، کارپیٹ روڈ ہے، برج ٻدھ ݙتے نے۔ اللہ تعالیٰ انہاں کوں ہدایت ݙیوے۔ ساݙے سابق صدر فاروق خان لغاری دا علاقہ ہے تے عوام ساری خوشحال ہے، ݙیہدے پئے وے۔ رستہ کریں ٹپݨ دا۔ سݨدے پئے وے اسیں عوام دی رائے۔ سردار اویس لغاری دا علاقہ ہے، موجودہ وزیر ہے او۔ جی ہاں۔